اس ویلے جا میں موجود ہاں جی، او موجود ہاں جی چھتری نے نیچے، کیاں کہ لگی ہوئی ہے بارش۔ اتھا تو میں آخنا منجھ وی بہی جانی ہے، کٹا وی بہی جانا، گائیاں وی بہی جانا، اگر بندہ نہانا چاہے، او وی نہائی سکنا۔ فائنلی اس ویلے میں پہنچی ہاں جی خادم آباد بازار۔ جیسا اتھا روڈ نی تساں حالت تکی سکنے ہو جی، عوام کسے اچھنی ہے تے کسے جانی ہے۔ موٹر سائیکلاں آلے تے سائیڈاں پر لنگھی جانے، پر گڈیاں آلے، ٹرکاں آلے، ٹریکٹراں آلے، رکشیاں آلے تساں تکی سکنے، انہاں کی جا لنگھنا پینا جی۔ او تاں پانیاں وچ وی لنگھنا پینا، اور اپنے کپڑے اور اپنے گڈی جیڑی انہاں نی آیا نا سروس وی، اسی او پورا ڈبائی تے اتھوں آنے۔ جی مہاڑے دوستو، السلام علیکم، کیا حال ہے؟ سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اس ویلے جا میں موجود ہاں جی، او موجود ہاں جی چھتری نے نیچے، کیاں کہ لگی ہوئی ہے بارش، اور بارش جیڑی لگی ہے جی، او تاں بڑے ٹیمے بعد لگی ہے، اور چھتری جیڑی چائی تے آیا ہاں، او وی میں بڑے ٹیمے بعد آیا ہاں۔ تے اس ویلے جا میں موجود ہاں جی، او اپنے گھر ہی موجود ہاں۔ تے موسم اگر تساں تکو تے موسم جیڑا ہے جی، او تے کافی سہانا ہے۔ اپر جھڑ چڑھے ہوئے تے نیچے چھوٹی چھوٹی بارش لگی ہوئی ہے۔ تے اے تساں تکو جی گڑی، گڑی اساں بنائی سی ہے ڈنگراں واسطے۔ اپر تساں تکو اس نے اساں سٹی ہے پلاسٹک، گڑی تے نیچے سجی گئی، پر اپروں سکی وی ہوسی ہے۔ اور اے جی گڑی ہے جی، اے کاہ نی گڑی ہے، اے کاہ اساں کس واسطے کٹھا کیتا سی ہے، ساڑی اک بہری ہے، بچی ہے۔ او جیڑی بہری ہے، او بچی ہے، او ادا کھلتی وی نے مترے وچ۔ اے متر نے۔ بارش نہ سمجھے، اے بارشیں نہائی رہی ہے، دھوئی رہی ہے، انجوائے کری رہی ہے، ٹھنڈا ٹھنڈا اسی لگی رہیا۔ باقی او کمرے نے اندر تساں اگر تکو تے تساں کی نظر اچھنیاں ہوسن بکریاں، تے بکریاں بڑیاں نازک ہونیاں، انہاں کی اساں بنی ہوئی سی ہے کتھے اندر، تاکہ انہاں بارش نہ پے۔ اے بارشاں سوں پہلو نیاں ہی اندر ہیاں۔ اے جیڑی گڑی سی نا جی، اے تاں سکے کاہ نی سی، کچھ اساں گھاہ سکانے واسطے سٹیا سی، او تاں اتھے ہی سجی گیا، او چان نہیں ہویا، کیونکہ بارش جیڑی ہے نا جی، او راتی آئی ہے، تے اس ویلے جیڑا ٹائم ہے نا جی، او تقریباً 7 نا ہے۔ اے تساں تکی سکنے ہو گھاہ، اے تاں ہن گھاہ ہوئی گیا بیکار۔ اے ہن کسے کمے نا کوئی نہیں، ہن ذرا چوپ شوپ نکلے تے پھر اس نا سسٹم شسٹم بنسی ہے۔ اس ویلے میں چھتری گھنی آں تے اپنے گھر ہی انجوائے کری رہیا، باہر نہ نکلتا۔ اے جا ماحول سی نا جی، اے تے گھرے رہنا سی، تے ماڑی مرضی ہے ہن تھوڑا باہر نکلیے۔ او پار سامنے گیٹ ہے، تے گیٹ کی کھولنے آں تے جلنے آں باہر۔ لگی ہوئی ہے کنڈی، اتھوں نکلنے آں باہر۔ چھتری کرنی پیسی بند، اسی کیتا بند، تے گیٹ ایدا ہے، اتھوں نکلنے آں باہر۔ مڑی تے گیٹ کی کرنے آں بند، نال لائی اوڑنے آں تاکہ کوئی چیز باہر نہ جائے تے کوئی اندر نہ جائے۔ اے لو جی، گیٹ ہوئی گیا بند۔ مڑی چھتری گھننے آں ہتھ وچ تے اسی کی کھولی گھننے آں۔ چھتری کھلی گئی۔ باہر آئے آں تے اتھا جی صورت حال ہے جی، او تے گھرے سوں ڈفرنٹ ہے۔ او گئے نے کبوتر اڈری تے، بارشاں نے موسم وچ وی اے دانے شانے کھانے سے اچھنے۔ اے دکھ جائی رہے نے اڈری تے کالے کالے کبوتر۔ تے باقی اساں تکی سکنے آں سین جیڑے اتھے آئے نے جی، او تے چکرے آلے۔ اے بارش تساں تکو تے اے تے فل لیتی ہوئی، اسی طرح اندر ہن پیر تے ٹکنا نہیں، اگر رکھساں تے پیر اندر ہی جاسی ہے، اساں تکی کنا جی۔ بیک سائیڈ جیڑی باڑی ہے جی، اے تے کون لیتی ہوئی ہے، اسی گھاہ شاہ اگیا ہوا تے جانور شانور وی اچھنے اتھے اس باڑی چ گھاہ شاہ کھانے سے۔ ظاہر ہے باقی باڑیاں تے جیڑیاں ہیاں، او تے لین گیاں، تے باڑی ایہہ بچنی، تے اسے باڑی چ پرندے وی اچھنے تے جانور وی اچھنے گھاہ شاہ کھانے سے۔ باڑیاں چوں نکلی نا تے اس ویلے میں آئی گیا جی گرائیں نے کول تے کال۔ باقی تساں تکو ہے گھر، تے اے جیڑے گھر ہے نا جی، اے تے گرائیں نے ماشاءاللہ بارشاں نے موسم ہے تے میں آخنا بہت ہی خوبصورت لگی رہے گھر اور ساڈا گاؤں کھیری بالا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ گراں تاں ویسے ہی ساڑا خوبصورت سی ہے، تے بارشاں نے موسم وچ تے میں آخنا رونقاں اتھا لگی جانیاں، ہائے، ہائے، ہائے۔ اس ویلے میں گرائیں چوں نکلی نا تاں آئی گیا جی بنی چ، جتھا بارش ہویا تاں اس نا پانی کٹھا ہونا۔ بیک سائیڈ تساں نظر اچھنی ہوسی جی بن، تے بن وی میں آخنا بھرن گیا پانیاں نال۔ پانیاں سا رنگ تکو تے پانیاں جا رنگ ہویا ہونا جی اس ویلے ساوا کچوچ ہویا ہوا۔ اے جی سینٹر جا تساں نظر آئی رہی چٹی چٹی، اے تاں پانی ہے۔ تے باقی سائیڈ اگر تساں تکو تے اے وی پانی ہے، تے پر پانیاں نے اپر سروال تساں نظر آئی رہیا ہوسی ہے۔ ذرا ساون نا مہینہ ہے، ساون نے مہینے وچ ایہہ کچھ سین ہونے اتھا پاکستان وچ۔ پار تساں تکو تے ماشاءاللہ بہت ہی خوبصورت ساڈا گراں اور ساڈے گراں نا اے دکھ ہے سکول، جتھا بچیاں کی دتی جانی ہے تعلیم۔ اے سکول جیڑا ہے نا جی، اے تے مڈل ہے۔ تے باقی اے نال تساں تکو تساں نظر اچھنی ہوسی ہے جنازہ گاہ۔ جنازہ گاہ وی جیڑی ہے نا جی، اس ویلے بالکل تیار ہے۔ تے نال ہی ہے ساڈی مین روڈ۔ اور مین روڈ کیڑی ہے جی؟ سیاخ روڈ، جیڑی سیاخ وی کھڑنی ہے تے مڑی تے اساں کی ڈڈیال وی کھڑنی ہے۔ اتھا رش اس ویلے تھوڑا کہ صبح نا ٹائم ہے تے لگی ہوئی ہے بارش۔ بارشاں نے موسم وچ تے ویسے وی تساں کی پتہ ہے جے رش ہونا جی، او گھٹ ہونا ہے، اس طرح رش نہیں ہونا جس طرح ہونا چاہیے۔ اس ویلے اتھوں اس روڈا پروں کتے ہی لنگھی رہے، اور کوئی چیز کوئی نہیں لنگھی رہی ہے۔ اکی دکی تھوں ٹریفک لنگھی رہی، جیڑی عوام لنگھی رہی ہے، جو صرف گڈیاں وچ ہی لنگھی رہی ہے، کچھ کاراں وچ جائی رہی ہے، کچھ سوزوکیاں وچ جائی رہی ہے، کچھ اس طرح جائی رہی ہے۔ اساں جیڑے آئے ہاں، او چھتری نے نیچے ہی آئے ہاں۔ اگوں وی گڈیاں جائی رہیاں، تاں پچھوں جیڑے جائی رہے ہیں جی، او موٹر سائیکل جائی رہے، اور کوئی چیز نہیں جائی رہی ہے۔ اور جیڑے جائی رہے ہیں، او وردی شردی لائی تے جائی رہے، اس طرح نہیں جائی رہے۔ اگر وردی نہ لاسن بارش آلی، تاں کپڑے انہاں نے سجی جاسن۔ بارش جیڑی لگی ہوئی اس ویلے ہلکی ہلکی لگی ہوئی ہے، تیز کون لگی ہے۔ تاں باقی ہن ماڑے ناشتے نا ٹائم ہویا، ماڑی مرضی ہے، میں پہلوں جائی تاں ناشتہ کری لاں، اس تو بعد اگر کوئی سین ہونے، او تساں کی چیک کراساں۔ فائنلی اس ویلے ناشتہ کری تاں میں آئی گیا جی سچانی نے مقام۔ اتھا آیا تاں موسم جیڑا ہوئی گیا جی، او صاف ہوئی گیا، یعنی کہ بارش کھلی گیا، پر جھڑ جیڑے ہیں جی، او سٹل اسے طرح ہے۔ سورج آنکھ مچولی کھیڈی رہیا ہے، چٹیاں تے کالیاں بادلاں نے وچ۔ ماشاءاللہ علاقہ تساں تکو جیڑا جی، او تے میں نا بہت ہی خوبصورت ہے۔ ادھر تساں سارا جنگل نظر اچھنا ہوسی، تے ادھر تساں تکو تے روڈا نال گھر تساں نظر آئی رہے سن۔ تے اس ویلے جب میں کھلتا ہاں جی، او ایک مسجد کول کھلتا ہاں، جس نا ناں ہے جی مسجد سیدنا میر معاویہ۔ اے جیڑی مسجد ہے نا جی، سچانی نا مقام پہ موسم ہے نا سہانا ہوئی گیا سی، تے میں آخیا تھوڑا اتھے چلو انجوائے کری کنا۔ تے باقی ہن جا ساڑا ٹور ہے جی، او کدھر ہے؟ خادم آباد اپنے بازار۔ جی ماڑے دوستو، اس ویلے خادم آباد نی روڈا پر سفر ساڑا جاری ہے جی۔ تے روڈ تساں تکی کنو خادم آباد روڈ نے پانی شانی تھوڑا کھلتا ہے، کیونکہ روڈ جیڑی ہے جی، او تھوڑی خراب ہے۔ اتھا تے میں آخنا منجھ وی بہی جانی ہے، کٹا وی بہی جانا، گائیاں وی بہی جانا۔ تے اگر بندہ نہانا چاہے، او وی نہائی سکنا۔ فائنلی اس ویلے میں پہنچی ہاں جی خادم آباد بازار۔ جیسا کہ تساں تکی سکنے جی رونقاں بیک سائیڈ، ماشاءاللہ بہت ہی خوبصورت بازار۔ تے اے تساں تکنے ہوسو، تساں کی نظر اچھنا ہوسی جی خادم آباد بازار نا سوئمنگ پول، تالاب۔ اگر خادم آباد بازار اچھی تے تساں کی گرمی لگے تاں تساں اس تالاب وچ نہائی سکنے ہو جی۔ اے کوئی تالاب نہیں ہے، بلکہ اے خادم آباد بازار نی مین روڈ ہے، اس نی حالت تھوڑی خراب ہے۔ تے اے تساں تکنے ہوسو بارشاں نا پانی اس نے اندر کھلی گیا، اس نے اندر میں منجھاں، گائیاں، بندے کہ ہر چیز اتھے نہائی سکنی۔ اتھے روڈ نی تساں حالت تکی سکنے ہو جی، عوام کسے اچھنی ہے تے کسے جانی ہے۔ موٹر سائیکلاں آلے تے سائیڈاں پر لنگھی جانے، پر گڈیاں آلے، ٹرکاں آلے، ٹریکٹراں آلے، رکشیاں آلے تساں تکی سکنے، انہاں جا لنگھنا پینا جی۔ او تے پانیاں نے وچ وی لنگھنا پینا، اور اپنے کپڑے اور اپنے گڈی جیڑی انہاں نی آیا نا سروس وی، اسی او پورا ڈبائی تے اتھوں آننے۔ باقی تساں تکنے سو پاپا ہور آئی رہے، او تے سائیڈا پر آئی رہے، تے باقی پیدل جیڑی عوام اچھنی نا جی، او وی سائیڈا پر اچھنی ہے۔ تے باقی تساں تکنے سو ملاش لا دینا کم جاری ہے جی۔ ادھر ادھر پھرو تے تساں بیک سائیڈ پر نظر اچھنا ہوسی ہے خادم آباد قبرستان۔ نال ہی تساں نظر اچھنی ہوسی ہے دربار، ماشاءاللہ بہت ہی خوبصورت لگی رہی ہے۔ قبرستان جیڑا ہے او تے کافی بڑا، بڑے احاطے تک پھیلیا ہوا۔ تے باقی جیڑی روڈ کڈی گئی سی نا، اے وی قبرستان نے وچوں کڈی گئی سی، ایک حصہ اس طرح ادھر تساں نظر آئی رہی سی، دوسرا حصہ ادھر نظر آئی رہی سی۔ باقی تساں تکو تے روڈاں نے سائیڈاں تساں کی نظر اچھنے ہوسن جشن عید میلاد النبی نیاں جھنڈیاں۔ جی ماڑے دوستو، بازاروں مڑی تے آیا گھر تے موسم ہوئی گیا صاف۔ ہن تساں اسمان جیڑا نظر آئی رہیا ہوسی نا جی، او تے نیلا نظر آئی رہیا ہوسی۔ جسلے گیا ساں تے اس ویلے چٹا نظر آئی رہیا ہوسی، تے گراں تساں اگر تکو ہے، گراں وی اس ویلے چمکنا پیا بارشاں سوں بعد، کیاں کہ ہن موسم جیڑا ہوئی گیا نا جی، او تے صاف ستھرا ہوئی گیا۔ تساں تکنے سو گرائیں تساں ساریاں نظر آئی رہیاں ہوسن کوٹھیاں، اور کوٹھیاں وچ تساں اکا دکا گھر سادہ وی نظر آئی رہیا ہوسی ہے۔ ادھر ادھر پھرو ہے تے اے تساں تکو جی، ہن جانور وی آ گئے نے باہر میداناں وچ۔ اے اتھا ہن چرا شرا کری رہے، گھاہ شاہ کھائی رہے۔ تے اتھی نال پار تساں تکو ہے تے تساں نظر اچھنا جی منگلا ڈیم۔ تے منگلا ڈیم اسا پتہ چلی رہیا تے کہ اے تک پہنچی ہے ساڑے کول۔ پر اتنا وی ساڑے کول کونی پہنچیا، ساڑے سوں کافی دور ہے۔ پیدل تقریباً ادھا گھنٹہ لگی جانا، تے موٹر سائیکل پر 5 منٹ لگنے اتھے پہنچنے کی۔ باقی باڑیاں نی تساں صورت حال چیک کرو تے باڑیاں کوئی پانی کونی کھلتا، جس ویلے کھلتا سی نا، او وی اس ویلے سکی گیا۔ تے باقی اساں اتھا پیپ بیٹھے ساں، پیپ جا لگی رہیا سی، مکی بڑا ٹھڈا لگی رہیا سی۔ کیونکہ اتھا آیا ہوا سپلائی نا پانی، تساں تکنے سو وال ہے، اتھوں اے انہاں بدھا آ کہ پانی لیک نہ ہوئے، پھر وی پانی اپنا راہ بنائی گھندا۔ تساں تکنے سو پریشر نا پانی جائی رہیا جی، بگی رہیا پانی ہلکا ہلکا۔ تے باقی اے جا بدھا سی نا جی، اے ٹیوباں نال نی، ربڑاں نال بدھا گیا، مضبوطی کافی ہوئی جانی ہے۔ تے پھر اے ذرا کوئی سی سوراخ چاہی ہونا ہے پانی، تے پانی جیڑا ہے نا جی، او اتھوں نکلی تے اگے پچھے جائی رہیا۔ تے بارشاں سوں بعد موسم جیڑا آئی گیا نا جی، او تے کافی سہانا ہوئی گیا، تے مکی پھر وی نہانا پئی گیا، کیونکہ گرمی کافی سی تے پسینہ آئی رہیا سی۔ تے میں ہے ایک شاور چائی کنو ہے۔ باقی تساں تکنے سو اتھا بنایا سی ہے گھر پہلیاں، پر قبضہ اتھا ماڑے سیکو نا ہوئی گیا جی۔ تساں نظر اچھنی ہوسی ہے اندر سیک، سیکو نے گھر۔ تساں تکو ہے سیک تساں نظر آئی رہی سی، سیک اس ویلے خوراک شراک کٹھی کری رہی ہے۔ اے ہن میں تروڑنا نا انہاں نے گھر، کیونکہ توڑساں تے پھر کتھے جاسن۔ اے جیڑی سیک ہے، تساں پتہ ہے، ساڑے تتر شتر جیڑے ہیں جی، او انہاں کی کھانے۔ اے تساں تکو جی اندروں کسے نکلی رہے باہر، سیک شیک اندر جائی رہی ہے سوراخاں وچ، باقی خوراک شاک جیڑی ہے جی او کٹھی کری رہے۔ تے اس واسطے اساں کی زوم کرنا پیا کیمرہ، ویسے نظر ہی نہیں سن اچھنے۔ باقی اتھے ہی اساں کی کافی ٹائم سوں بعد ایک جانور نظر اچھنا جی۔ اے جانور اساں جو تکیا جی، او کافی ٹائم سوں بعد تکیا، ویسے تاں اساں تکنے رہنے آں۔ انہاں دیہاڑیاں کھلا ہی اساں تکنے سو ہے گھوڑی اور گھوڑی نا بچہ۔ اے اساں اتھے کافی ٹائم سوں بعد تکے جے اتھے آئے بارشاں نے موسم کی انجوائے کرنے سو، اور جتھے اے جے آئے نا جی، اے کافی ٹائم سوں بعد آئے۔ کیونکہ اے اساں جیڑے نظر اچھنے جی، او کھلاں جی نظر اچھنے اور خاص خاص موقعیاں پر نظر اچھنے۔ تے باقی اج نی ویڈیو جیڑی ایسی جی بارشاں نی، او اساں کیتی ہوسی ہے انجوائے۔ کیونکہ علاقہ اساں کی پورا دسی رہیا جی، کیونکہ موسم صاف سی ہے تے پورا اتھوں اساں کی علاقہ نظر آئی رہیا ہوسی ہے۔ تے بارشاں نی ویڈیو سی ہے، تے بارشاں نی ویڈیو تساں ویسے وی انجوائے کرنے ہو۔ تے نال ہی تساں کنے اجازت، اس دوران ساڑی خدمت اس طرح تے نئی نئی ویڈیو کن حاضر ہونے سے۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔